پاڻ ڪريم عليه الصلوة والسلام عيد واري ڏينهن ئي قرباني ڪري ڇڏيندا. نبي ڪريم عليه الصلوة والسلام جن ان هڪڙي حج واري ڏينهن سئو جانور ذبح ڪرايا. ته اهي سڀ شيون اسان کي ڏسين ٿيون ته جيڪو قرباني جو پهريون ڏينهن اهي ان جي حيثيت سڀ کان مٿڀري اهي. ڪنهن ننڍي آبادي ۾ گهڻا جانور ذبح ٿي رهيا هجن، اتي ڪجهه ماڻهو جانور ذبح نه ڪن، اهو سمجهي ڪري ته اڄ گوشت تمام گهڻو آهي، ان ڪري ڪجهه سڀاڻي ۽ ڪجهه ٻئي ڏينهن تي جانور ذبح ڪجن، ڇا اهو عمل درست آهي؟ نه اها شيء درست ڪانهي ڪا. سڀ کان اول ته ڏسو نه حديث ڪتاب سنن ابي دائود جي اندر ڪتاب المناسڪ جي اندر باب الهدي جي اندر نبي ڪريم صلي الله عليه وسلم جن جو فرمان آهي ان اعظم الايام يوم النحر ته نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا ته سڀ کان بهترين ڏينهن الله تعالي وٽ اگر ڪو آهي ته يوم النحر جو ڏينهن آهي. معنيٰ ڏهين تاريخ وارو عيد وارو ۽ انهيء کان به وڌيڪ وري اڃا ان شيء جي وضاحت هتان ٿي ملي ته پوري انسانيت ۾ سڀ کان وڌيڪ سمجهدار ذات ته آهي نبي ڪريم عليه الصلوة والسلام جن جي پر انهيء ذات اقدس جو معمول ڇا هو ته پاڻ ڏهين تاريخ تي ئي قرباني ڪري ڇڏيندا. حديث ڪتاب صحيح بخاري ۾ ڪتاب الاضاحي ۾ امام صاحب باب قائم ڪيو باب سنت الاضحيه اتي حديث آندي اٿئون ته پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن جو جيڪو عمومي عمل آهي ته پاڻ ڪريم عليه الصلوة والسلام عيد واري ڏينهن ئي قرباني ڪري ڇڏين ٿا ته ان ڪري بهتر افضل جيڪو طريقو آهي ته ڪوشش ڪجي انهي ڏينهن قرباني ڪري ڇڏجي باقي بعد ۾ اگر ڪير ڪري ٿو ته اها شيء جائز آهي ڇو ته شريعت ٽي ڏينهن ڏسيا آهن ڪنهن به ڏينهن ۾ ڪجي باقي بهتر افضل اهو ئي آهي ته پهرين ڏينهن قرباني ڪري ڇڏجي باقي رهيو اهو مسئلو جو بعض ماڻهو چون ٿا ته گوشت گهڻو ٿيو ٿو وڃي ته يار ٻئي ڏينهن ڪنداسين ٽئين ڏينهن ڪنداسين ته اها سوچ بهتر ڪانهي ڪا ڇو ته اها سوچ اگر بهتر هجي ها ته سڀ کان اڳ ۾ ته اها نبي ڪريم عليه السلام جن جي پاڪيزه ذهن ۾ اچي ها انسانيت ڇا ان کان وڌيڪ ته خيرخواهه ڪي هئي ئي ڪونه ڪي امت جي مٿان شفيق مهربان تهڙا جو الله تعالي ان جي شفقت جو تذڪرو قرآن ۾ ڪيو آهي حريص عليڪم بالمؤمنين رؤف رحيم هاڻ ان ذات اقدس جو مثال ڏسو نه حديث ڪتاب صحيح مسلم ۾ ڪتاب الحج ۾ امام صاحب هڪڙو باب قائم ڪيو آهي باب حجة النبي صلي الله عليه وسلم اتي حديث آندي اٿئون ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن ان هڪڙي حج واري ڏينهن سئو جانور ذبح ڪرايا جن مان 63 پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن ته خود اٺ نحر ڪيا باقي جيڪي 37 هيا اهي پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن سيدنا علي رضي الله تعالٰي جن جي حوالي ڪيا ته توهان هنن کي جيڪو سو نحر ڪيو. هاڻي جي اهو عذر معقول هجي ها يا اهو سبب معقول هجي ها ته هن ڏينهن گوشت گهڻو ٿي ويندو لهٰذا ٻئي ڏينهن ٽئين ڏينهن ڪنداسين. جيڪڏهن اهو عذر معقول هجي ها ته سڀ کان اول ته ان کي نبي ڪريم صلي الله عليه وسلم جن اختيار ڪن ها. سڀ کان گهڻو انسانيت کي فڪر ته انهي جو هيو پر انهي ذات هڪ ئي ڏينهن سئو جانور ذبح ڪيا. ته اهي سڀ شيون اسان کي ڏسين ٿيون ته جيڪو قرباني جو پهريون ڏينهن اهي انهي جي حيثيت سڀ کان مٿڀري اهي. نبي ڪريم عليه الصلوة والسلام جن انهي ڏينهن کي اختيار ڪيو آهي. بهتر افضل اهو ئي آهي ته انهي ڏينهن کي اختيار ڪجي. باقي جيڪي اسباب ڏسيا وڃن ٿا جيئن توهان ذڪر ڪيو انهن مان ڪنهن جي به ڪا حيثيت ڪانهي ڪا انهن مان ڪو به ڪو معقول ڪونهي ڪو. الله پاڪ اسان سڀني کي نبي ڪريم عليه الصلوة والسلام جي سنت مطابق عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.